بسم الله الرحمن الرحيم. تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي جعل في وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا. وعباد الرحمن سبحان الله سبحان الله. وعباد الرحمن وعباد الله أكبر الله أكبر. وعباد الرحمن وعباد الرحمن
ये जो आयात बयिनात पढ़ी जा रही है ऐसे के साथ दुआ मांगा करो, अल्लाहुम्मा जअलना मिन्हु, अल्लाहुम्मा जअलना मिन्हु। माशाअल्लाह माशाअल्लाह। वाह वाह वाह। وعباد الرحمن وعباد وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا वाह कारी साहब, वाह कारी साहब, जज़ाकल्लाह जज़ाकल्लाह। माशाअल्लाह। वाह वाह वाह। والذين يبيتون لربهم سجدا والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما. अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما. اللهم لا تجعلنا، اللهم لا تجعلنا. بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها
والقمر إذا تلاها والنهار إذا جلاها ما شاء الله. والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها. سبحان الله سبحان الله. ओ बरामदे वालों की आवाज सही नहीं आ रही. सुभान अल्लाह सुभान अल्लाह. माशाअल्लाह माशाअल्लाह. فألهمها فجورها وتقواها. قد أفلح من زكاها قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها. वाह वाह सुभान अल्लाह माशाअल्लाह. قد أفلح من زكاها وقد خاب من دساها. وقد خاب من
فكذبوه فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها. صدق الله